نعرہ تکبیر ماشاءاللہ کافی جمع باواز بولن نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت باواز بولن نعرہ رسالت یک زبان نعرہ حیدری حسینیت یزیدیت محمد وال محمد دشمنا تلانت تسان جی وہ تاری پچھلے جیون عزت علی بی بی جڑی ڈھیر سارا پند کر کے آندی ہے تو سارے راضی ہو کے ونجے بانیان سلمان برادر محترم ذاکر حبیب بھائی ظفر عباس دے مالک مال رزق عزت آبرو مزید برکتوں پہ اتنے تشریف فرمائے ہوئے مالک والے بچوں ورشاں دے بخت نصیب فرمائے مالک اس سال تو بہن برادر زوار منا مرحومین دے درجات بلند ہوئے تے جھولیاں سکھ دین مالک ماتمی وارث عطا فرماوے ذاکرین دی کثرت تے ذاکر برادری مجلس سے حاضری ضروری ہوندی ہے اجازت ہوئے زداراں دی بہن برادری درد بھری کہانی چھوڑو بہن سنا کے ہمت عزت علی براہاں دے حوالے کراں کروڑ اندر جی بہتر پڑھن والے تشریف فرمائی اگر ہو سکے جڑے پیچھے بیٹھے کیمرہ تے ساری جا خالی پئی ایک وین کرنا آندے تے ذکر واسطے ہی نا دکھ ہوندے تے آندے ہو پاک بی بی تو کو کہیں محتاج نہ کرے یا ساکوا کو سمجھ بار نہیں گنا نے ساری جا ویلی پئی اللہ تعالی بچن دی حیاتی کرے اگلی سب دا ثواب زیادہ ہوندا ہے کل مال بیٹھن دا تیری بیٹھن چلو بس دیرو بھائی شیویں آقا بادشاہ دا فرمان دس میں نترا ہم بندے دے رزق کی چاہتا کرنا کمی نہ سی جڑا ساری ذات تے کھلے چہرے نال درود پڑھدا ہو سی اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات صاحب التاج والمراج سيدنا وشفينا أبي القاسم محمد صلوات والحسن المسموم الوالا حسين الغريب الجنيا بھینا اجڑ بھینا اللہ بھلے بابا ہر بندہ اتنے ہی اندھا آندا ہوئے جیندا کئی نقصان ہوئے مٹیاں تے بے کرمال شریف زدارو بہت سونا پیا وسدائی حسین اللہ گواہے جیندا وسدا اکبر دا بابا اپنی جماعت دی دی ائی اجڑن تک قبراں نال قبراں نہیں رلیاں پتر کر بلا سم گئے دھی چپ کر کے شام سم کیا روحانیت تھی پرے بچڑے جی لکھ پاری بھائی کدھر ہے بابا جی میں بسم اللہ کر رہا ہوں نوکر بابا جی جیاں دے پر دیوں میں قبراں نال قبراں نہ رلیاں بزرگاں دعا چلی تھی ہے آنسو نکل آئین ہک ستر بھائی چاہتا جدہاں وسدہ آئے لکھ بردہ بابا لمد قسم ہے کپڑے جنتی جوان دے ہیں جنہاں اجڑے ہیں بھرا دا کفن کوئی نہ او بہن دی چادر کوئی نہیں جیڑی آتیا دفنا ہو چاہا مسافر مر گئے عابد کو رات رو آگئے دربار شاہ
بھی اپنے ذاکرین کی کثرت کے وستے ہیں تجات سونے اڑڑے تک قبراں نال قبراں دے لیے چرچا بسم اللہ ہمارا توس پئی سالاری میں سے بیٹھا لگا بیٹھا عابد کو رات رو اگے ممنا دربار شاہ اتنا چاہنا جو ہر دار دیا کلوس پہ وہ راگ ہی نیا کتنی رات ماما کو نیندر نہیں آنی یعنی ماما نے پوتر لکھڑ بنیا پتہ ہونا دے جگر کو ہونے چاہتے مائی میں پردرا میں بابا لے مغیر مول مائی مری سائن دہ کمان کے غریبان لے قبرستان آ کھڑے بزرگ بیٹھے ہو بزرگی میں پردیا ہے ماما بیٹھے نہ آئے نلی اس را دی اما لہ پئی ہے چھوٹی آئے دالے دید کبر دے یہ بابا نسرا دیا یہ نتوا دیو دید کبر نال سام گئی ہے کبر کو ہاں نلا کے پہلا وائن کر کے آدھے اٹھی جا میرے ویور لہ گئے ہر رول پوچھ دیا وے اما ویور کڈالا سن دے میں وطر وے دی پئی آ جی بابا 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 جی کپر دے جیب چ کوئی شک نہیں
چاچا مینوں کراں دھیاں دے پردیاں میں جاؤ اجے